Bonjour mes chers élèves dans l'unité 1, activité de lecture, page 32. Page 32. 30. فالتكست هذا هذه الوحدة الأولى activité de lecture أنشطة ديال القراءة. Est-ce que tu aimes les animaux؟ هل تحب هل أنت تحب الحيوانات؟ Oui, Est-ce que tu oui. aimes les animaux؟ Oui, oui. كنبغيو الحيوانات. تكست 4 يعني النص الرابع نشوفوا التكست وخصنا كما قلت لكم دائما كنقول لكم انكم نقراوه في الدار نقراوه 4 مرات 5 المرات استانسوا به عاد نمشيو للقسم ضروري Les amis لي زامي de la forêt. اصدقاء الغابة لي زامي دو لا فوغي اصدقاء الغابة De chacal دو vit. شاكال دو شاكال شنو شاكال هو ابن آوى ابن vive آوى dans la ابن forêt. آوى هو اللي كتشوفوه في الصورة دابا هو ده ابن آوى هو هنا ولكن انا درتكم في هذه الصورة اللي كتشوفوه دابا حاليا يلا زيدي vive dans la forêt. دو شاكال فيف دون لا فوغي ابن آوى الاثنين يعيشان في الغابة Ce sont دو دو douze دو amis حيتهما دو ز اثنين دو زامي انهم صديقين اثنين كيسام بوكو تيبغيو بعضياتهم بزاف انهم صديقين اثنين يحب بعضهما البعض كثيرا بوكو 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 زيدي او ensemble ensemble يعني هما مجموعين هما مجموعين هما مجموعين il cherche يبحثون la nourriture على الغداء الطعام يبحثون عن الطعام هم بمجموعة هم مجموع هم يعني هم بجوجهم حيت في الفرنسي ما كاينش المثنى المثنى ما كاينش جوج ما كيكونش جوج كاع مرة نقولوا جوج لكن عندهم الجمع كتسمى جمع واخا يكونوا غير جوج كتسمى جمع صافي اذا اونسومبل il cherche la nourriture كيبحثوا على la nourriture ensemble ثاني كدير لك في مجموعتين هما مجموعين شنو كيديروا بواف كيشربوا بواف في هذه بواف الو لو الو الو لو دو لا لو الماء يشربوا الماء الماء دو لا سورس لا سورس لا سورس شنو هي العين يشربون الماء من العين يشربون ماء العين مونج مونج شنو مونج يا كي ناكلو كي ياكلو سو كيل شاس شاس اللي كي يصيد اللي كيصيدو شي اللي كيصيدو هما بجوجو كيمشيو يقلبو شيرش لا نوغيتور وثاني هما مجموع بجوج كيمشيو يشربوا الماء من العين وكيمشيو ياكلو هذاك الشيء اللي صيدوه توت لا لا جورني يعني اليوم كله توت لا جورني في اليوم كامل ال جو كاش كاش كيلعبوا كاش كاش هما يا انت ما عندك ما تساهم كيلعبوا كاش كاش انت هما كيلعبوا كاش كاش افيك مع من افيك زيبر لو زيبر ها هو لو زيبر هو الحمار الوحشي ولا تشوفوا في هذه الصوره هو اللي في هذه الصوره زيدي اي لو سانج والقرد وثاني هو اللي كتشوفوا في هذه الصوره هو هو هذا هذا هو لو سانج زيدي ال س بالونس كيتبالونساو يعني كيتزحلقون كيتزحلقون هما كيطلعوا الفوق كيبقى يزلقوا هنايا على من على او كو دو لا جيراف على العنق لو كو لو كو على الزرافه هي جيراف العنق ديال الزرافه الجغاف هي الزرافه الفون شنو كيديروا الفون فون ان تي فون الفون دو لا بوكس البوكس شنو كيديروا المولا بوكس المولا ملاكا الملاكمه ملاكمه افيك مع من افيك لو كونغورو لو كونغورو يعني الكونغارو ها هو كونغارو ها هو كيلعبوا معاه البوكس
إذا كيديروا كذا الحاجات، كيلعبوا كاش كاش مع من؟ مع لو زابغ ومع لو سانج، سانج. وكيديروا البالونسوار كيتبالونساو في الوكو ديال الجراف، اوكي لعبوا البوكس مع من؟ مع الكونغورو. زيدي. كوم إل سون هورو، إنهم جد سعداء، إنهم جد سعداء، سعداء بزاف، كيتأميزو بزاف، مزيان، ساميوز بيان، متل مع راسهم. نقراكم بطريقة شوية سهلة، مزيان دابا نولي عاودكم هنايا. لي زامي دو لا فوغي، دو شاكال فيف دون لا فوغي، سو سون دو زامي كي سام بوكو، كيبغيو بعضياتهم. أونسومبل إل شيرش لا نوريتور، كيقلبو على لا نوريتور، الغداء. Ensemble, ils boivent à l'eau de la source. Ils mangent ce qu'elles chassent. Toute la journée, ils jouent à cache-cache avec le zèbre. Il a beau cache-cache, mais le zèbre et le singe. Le zèbre et le singe, mais le himar washi ou le kerd. Ils se balancent au cou de la girafe. يتزحلقون على عنق أو رقبة الزرافة. Ils font de la boxe avec le kangourou. ويلعبون المناكمة مع الكنغورو كما ترونها هنا. Comme ils sont heureux. إنهم جد سعداء. إذن زوينة هذه. وتيت بوكو. Trouve le mot beaucoup dans le texte. هيا بوكو. Et entoure le. Trouve. Trouve. شنو هي قلب حتى عليها. بوكو فين هي؟ هيا بوكو. هيا. ندوروا على سيدي هيا. هذه هي بوكو. بوكو هي كثيرا كثيرا كثيرا. إذا نمشيو للدوزيام باج. هي 33 نكملو نقولو اكتيفيتي دو ليكتور لا سيمين 4 هنايا كوان ليكتور انشطه ديال ليكتور ديال القراءه جوبسيرف اي جو ريبون كو غنشوف وغادي نجاوب كو فوا تو سور لا بروميير ايماج شنو كتشوف في ليماج الاولى كو فوا فوا هي كنقول لكم دائما كنقول لكم وكنشرح لكم الاسئله الا فهمتي الاسئله غادي تجاوب مزيان كو فوا تو سور لا بروميير ايماج La première image فين هي واش هادي ولا هادي ولا هادي ها هي اذا هادي كتسمى بروميير ايماج هادي كتسمى دوزيام ايماج هادي كتسمى تروازيام ايماج هادي كتسمى كاتريام ايماج اذا راه مرتبن اذا بروميير ايماج شنو كيبان لينا كو فوتي دو لا فون شاكال دو شاكال دو شاكال ها جو كيلعبوا ساهلة قلتها انا مر دو دو شاكال ولا بغيتي تنقلها ياك ها هي راه كاينه في النص اول دو ها هي دو شاكال كاينه جو ها هي جو جو كيلعبوا دو شاكال شاكال كال افيك اس بلوريال دو شاكال جو جو تيلعبوا دو شاكال جو جو Que font-ils Que font-ils Madef Aloun Que font-ils Que vois-tu dans la première image De chacal. Je rasne. Que vois-tu sur la première image Je trouve la première image. Je vois deux chacal. Deux chacal. Ah, deux chacal. Que font-ils Madef Aloun Que Madef Aloun Il. هذا هو شنو كيديروا شنو كيديروا يلجو يلجو كيلعبوا يلجو كيلعبوا اه كيل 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 زانيمو فواتو سور لي زوتر ايماج كيل زانيمو ما هي الحيوانات فواتو سور لي زوتر لي زوتر يعني الصور الاخرى ما هي الحيوانات التي كتشوفها في الصور الاخرى بحال دابا هنايا وهنا وهنا شنو هو ها قولي لي شنو هذا لو لو زابغ ما قريهم لي هنايا لو زابغ ايه لو زابغ اي سانج لو سانج لو سانج زيدي الكل شي في الصور كامله اللي بقات لو سانج لو زابغ لو سانج اي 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 الا قلتي اي هي ساليتي هي الاخرانيه لا تقول لو زابغ لو سانج لا لا جيغاف اي هي الاخرانيه اي كونغو اي لو كونغورو اي لو كونغو اذا نكتبوهم نقولوا شنو كاينه عندنا لو زابغ
le singe, la girafe et le kangourou. Le kangourou et le kangourou. Où vivent tous ces animaux? Où vivent tout ça? Où? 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 Où vivent? Qui? Qui est? Où vivent tous ces animaux? Dans la forêt. Dans la forêt. Les animaux sont-ils des amis? Ou sont-ils des amis? Hein? Oui. Yeah. Toute la journée, et ils jouent à cache-cache, le zèbre, ils balancent pas au cou de la girafe, font du boxe avec Congo, comme ils sont heureux. Non, hein? Ça les animaux sont-ils des amis? Dans madame chi labou ma badiyatou, ça sont des amis. Oui. Ils sont des amis. J'écris et je comprends. Je réponds par vrai ou la faux. Vrai hiya sahih ou faux hiya khata. Ensemble, les deux chacals chassent. Ensemble, fim jmoua. Les deux chacals, ibn awal itnaini, hum ya estadoun. Oui. Oui, vrai. Aïe. Ensemble, ils mangent ce qu'ils chassent. Qui est clair que chi, l'équipe, ça y est. Les deux chacals vont à l'école. Vont yedhabouna. Les deux chacals vont à l'école. Sur la fond. Les deux chacals boivent à l'eau de la source. Les deux chacals qui charbon boivent l'eau de la source. Oui, un petit bout vrai. Vrai. Les deux chacals jouent à cache-cache. Ok, à balançoire et à la bicyclette. Qui est le cache-cache, qui est le balançoire. Ok, le beau bicyclette. Faux. Et dans le bicyclette, mais qui n'est pas le bicyclette. Et dans le télé, est-ce qu'on faux. Les deux chacals jouent à cache-cache. Qui est le beau cache-cache. À la balançoire et à la boxe. Qui est le beau. Ou le balançoire. Qui est le cache-cache ou le balançoire ou le boxe. Vrai. Et dans, qui est le beau. Cache-cache, qui est beau. Le ballon soir, ok, là beau, le box. Et dans le clé, ça. Et dans la dit, vrai. Vrai. Les deux chacals jouent à cache-cache, à la marelle et à la box. Qui est beau, c'est la marelle. Non. Ah, la marelle, il a toujours des billets, comme on dit, la marelle, il a dit, le bête, la marelle. C'est la fois qu'il a beau, le binet. Où est-ce qu'il a beau, hein? Et donc, là. Les deux et dans l'angulo font. Les deux chacals sont tristes. Triste, y'a chaja? Hazin. Ou est-ce que les deux chacals ont un peu de hazinin? Faux. Black, c'est canon? Heureux. Heureux. Les deux chacals sont peur. Peur, canon? Peureux, canon, chayfe. Sont peureux. Chayfe? Non, faux. Les deux chacals sont heureux. Oui, vrai. Vrai. Ah, yeah. Quand ils sont heureux, qu'elles nous souhaitent. Je comprends mieux le texte. Qui sont-tu les amis? Qui sont-tu les amis des deux chacals? Je connais les amis des deux chacals. ديال شكون هما الاصدقاء كلهم ديال الابن اول اثنين شكون هما الاصدقاء ديالهم شكون هما قلنا
قول لهم ليا اصدقاء ديال ابن اول هنا نذكرهم اللي لعبوا معاهم كنت لعبوا معاهم هما زابغ وسانج و زابغ وسانج بغ و جيراف سانج زيدي و جيراف و كونغورو جيراف اي كونغورو اي كونغورو اي لو كونغورو تبالكم والو اي لو كونغورو نقولوا اذا لي زامي ديال دو دو شاكال هما شكون هو الزابر لو سانج لا جيراف اي لو كونغورو وي كو فونتيل توت لا جورني شنو كيديروا في اليوم كامل كو فونتيل انا بلا ما نكتبوا لكن غنقول لكم انا نبدا لكم كيلعبوا هيا هيا توت لا جورني il joue à cache-cache avec le zèbre et le singe. Ils se balancent au cou de la girafe. Ils font de la boxe avec le kangourou. Dis quand même ce que c'est pas. Oh, mais c'est quoi ça donc? La qui check, qui chalbo, qui naklo? La toute la journée. Hadena. On va dire toute la journée. Toute la journée. Ah, c'est le sou. Elle a dit nama. Ah, magalik. Que font-ils toute la journée? Toute la journée. Hadena, tu vois, dis quand même là. C'est bien quand même là. Ne blâme pas, mais je me suis bloqué. C'est bien fait de faire. Est-ce que tout les amis est-ce que tous les amis s'aiment bien واش كل اصدقاء تيبغيوهم بزاف وي وي تيبغيو كيبغيو بعضياتهم لحقاش كما كوم ايل سون اورو لحقاش كانوا جد سعداء جو دون ما مون افي est-ce que les animaux peuvent être des amis واش يمكن لي زانيمو ديال الحيوان est-ce que les animaux peuvent être des amis واش يمكن الحيوانات تكون كلها اصدقاء لا لا نو نو كاين هذاك الاسد نو باسكو il y a des animaux qui sont carnivores carnivore ya تي لحمه تكون شرسه تكون شرسه مثلا بحال مثلا الاسد الاسد يقدر يكون صديق ديال ديال لو زيبر نو نو لو ليون سامبا ان امي دو Le zèbre, là, le girafe, là, rien que l'on. Non. Julie, à haute voix, le passage en couleur dans le texte. Donc, en haute parleur. Elle est l'imlouine. Elle est l'imlouine. Ça, c'est Marseille, elle est zèbre aussi. Tute. Une tute. Toute. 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 Toute la. Toute la journée. Ah, T-A-A-O-I. Toute. Toute. Toute la journée, elle joue à. Cache-cache avec le zèbre et le singe. Julie à haute voix le passage en couleur dans le texte. Yalla. J'améliore ma prononciation. Améliorer. Nطور الامكان النطق ديالي prononciation. Yalla. Yalla. Fa, fo, fi, fe, vi, va, vo, vu. Ce, si, ça, ce, so, su. Ka, ka, ko, ku. Za, zo, zo. Ze, ze. Zo. Ja, ga, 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 ga. Ga, ga, go. Gu, ji, je. Ja, jo, ji, je, ju. Xi, xe, xo. Chat. Chacal. Cache, cache. J'avais i. Yeah, girafe. Zarafa. Adi, mohdicha, quand on parle de g. Griffe. Yeah, mohdicha. Griffe. Qu'est-ce que griffe? Griffe. Griffe. Box. Box. Ou le box, ou la cama. Le crocodile est où zo le crocodile le crocodile هو في حديقة الحيوانات le singe fait du grimace grimace
القماشة هي كيدير الوجه ديال الضحك، كيبقى يضحككم زعما. هو داك الوجه ديال الضحك اللي كيبقى يضحك هكا، هذا هو الكريماس كيضحك زعما. صافي الكروكودي شنو هي؟ تمساح. تمساح. ومن بعد غنقرا لكم هذه ديال لاكونتين ديال اميتي. اميتي توت لي في دو موند سو دون لا مان بور فير اون روند تو لي غارسون دو موند se donne la main pour faire un pont autour du monde. حنا ندير لكم في لاكوم تي تكون مزيانه وتكون ملحنه مزيان. الى هنا انتهى الفيديو، دمتم في رعايه الله.